اسمي دلول غذا السمشوم ذوق فوسيد شمس غل الهموم لكن ورديتي خير مرامان لو كانوا لي وذاج الطوم عاد يرغ داخل الجنون لكن ورس حسي صغر يميس الصورة ويجوم لابد زد جاب غنون يمر دي سيان رامان كل خميدي خمزيو خلص غونين وردوغاو سمينا ولانيو لمحملنا كل سرماو لمحنا تنجر يغسيو وقبل درس الموتيو هاين ياكو يجمع وليو السيل سيواتين ضماو السيل سيواتين ضماو غاد سنسراو بالعيدة نبدا غروان الناس غاكون غفراو هاينا ولانا عزيزان إذا تتمرى نبدا خاص تمشيك مرواناو ماشي ذو ذمسي روحاو عاد مليل نتولن وين عاد مليل نتولن وين يتعقل امي ما دير ورث الليل تام الطوثي والحلال ويسن كان مثل مثيل هذا سنسخر بغل شغال هذا سن يعرف ووال فاقرا ما نميعقل تدر تدعجل غوري تدر تدعجل غوري يجيك ذا سيرم تركيتي والظلرام تلي زمان يسم يفكاي الحرز دلوفاو تبرد الحس اليسم فلسنا ورقتي وتوشم دورة السدنيا تصجم طول عماري تمر كان طول عماري تمر كان Monsieur le Président, c'est avec un cœur lourd que je m'adresse à vous. Ces quelques phrases d'un condamné étancheront peut-être la soif de certains individus opprimés. Je m'adresse à vous avec une langue empruntée pour vous dire simplement et clairement que l'État n'a jamais été la patrie. D'après Bakounine, c'est l'abstraction métaphysique, mystique, juridique, politique de la patrie. Les masses populaires de tous les pays aiment profondément leur patrie. Mais c'est un amour réel, naturel, pas une idée infecte. Et c'est pour cela que je me sens franchement le patriote de toutes les patries opprimées.